مارگ میرے ابا جی حضور رحمت اللہ تعالی علیہ نے سانو علماء دا قدر سکھایا حضرت مفتی اعظم پاکستان مفتی عبد القیوم ہزاروی رحمت اللہ تعالی علیہ جدو میرے برادر اکبر دی دستار بندی ہوئی تے جامع نظامیہ رضویہ دے سارے اساتذہ نو کوٹلہ شریف بلا کے میں اپنی اکھاں نال ویکھیا مفتی عبد القیوم ہزاروی صاحب دے جوڑے میرے ابا جی نے سی دیکھی اللہ ربی لا شریک میرے آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں غیور سنی بھائیو ایک جملہ میں عرض کر دینا ماں پیر صاحب زادہ گدی نشین سارا کوئی ٹھیک ہے صاحب زادہ عزت کر رہے ہیں پر نبی دا گدی نشین او جاہل پیر صاحب نہیں او جاہل صاحب زادہ صاحب نہیں او وارث کون ہے ان العلماء وارثۃ الانبیاء اے علماء وارث نے نبیوں دی انہاں کول نبیوں دی میراث ہے اج کوئی عالم کسے جاہل پیر دی تعظیم نہ کرے اپنی تعظیم کراؤ اپنی قدر کراؤ اپنی عزت کراؤ جتھے جاؤ اگر کوئی جاہل پیر ہے اوتھے او دی صدارت نہیں انہاں نوں آکھو صدر بھی میں آپا تقریر بھی میں ہی کروں گا صدر بھی اسی آپا اینا پیران اینا جاہل صوفیاں ساڈی آل سنتی عوام دا بیڑا غرق کر چھڑیا علماء آو فال یظہر العالم علمہ ایدہ مصداق بن کے حق بیان کرو مرید روسنے میں مسجدہ چھڑ دیا میں اداری اچھا نکلیا جاندہ ہے سارا قبول ہے